السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ من شمئے کستر نوید قوت۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ ورنائیں گشندہ عادل شوہاز ءِ چینل ءِ سرا کہ آئی ءِ چینل ءِ سرا ٹاپ پنچ گانا کجام آں۔ مہروان چاروکاں، من وتی ویڈیو ءَ دیما براں، مدامی وڑا شمارا ہمے یکے ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ مہروان چاروکاں، عادل شوہاز ءِ چینل ءِ سرا 6260 سبسکرائبر موجود ایں اور 52 گانا عادل شوہاز ءَ وتی چینل ءِ سرا اپلوڈ کتا۔ مہروان چاروکاں، ما شمارا سرپدی دیں کہ 52 گانا توکا ٹاپ پنچ گانا کجام انت کہ آیاں درستاں چہ گیشتر گوشدارگ بوتگاں۔ مہروان چاروکاں، بیار ایں وتی ویڈیو ءِ نیمگا۔ شرمندیں چاروکاں، پنچمی نمبر سرا یونس مرید ءِ اے گانا ایں کہ دروگاں قسم۔ مہروان چاروکاں، 7 منٹ و 19 سیکنڈی اے گانا اے، اے 30,000 مردماں گوش داشتا اور اے گوشدارگ ردا پنچمی نمبر سرا اے گانا ءَ جاگہ کتا اور اے گانا ءِ شاعر انت یونس مرید۔ اے گانا ءِ بند چو اے وڑا ایں کہ دروگاں قسم۔ مہروان چاروکاں، نوں بیا رویں چارمی نمبر گانا ءِ سرا کہ آ کجام شاعر ئیگ ایں اور چک مردماں گوش داشتگ۔ مہروان چاروکاں، چارمی نمبر سرا میر عمر میر ءِ یک جوانیں گانا اے۔ اے گانا ءِ بول چو اے وڑا ایں کہ نہ واب واباں نہ آگہی ایں، کجا اے بازار نندگی ایں، زمین ءِ واہنداں ہچ نہ زانتگ، تئی مہروانی ندارگی انت۔ مہروان چاروکاں، اے گانا 35,000 مردماں گوش داشتگ۔ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر میر عمر میر ءِ پربستگیں گانا ایں۔ یقیناً شما گوش داشتگ، اگاں گوش نہ داشتگ، عادل شوہاز ءِ چینل ءِ سرا الم بریں اے گانا ءَ گوش بداریں۔ مہروان چاروکاں، گوشدارگ ردا اے گانا ءَ چارمی نمبر سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں سیمی نمبر گانا ءِ سرا کہ آ کجام گانا ایں۔ شرمندیں چاروکاں، سیمی نمبر سرا یک ویڈیو سونگے، سونگ چو اے وڑا ایں کہ دستے منا وتیگاں جتا۔ مہروان چاروکاں، اے گانا ءَ 37,000 مردماں گوش داشتہ و چارتگ۔ مہروان چاروکاں، گوشدارگ ردا اے گانا ءَ سیمی نمبر سرا جاگہ کتگ۔ گلیں چاروکاں، دومی نمبر سرا تنویر نذر ءِ ڈوئیٹ گوشتگیں گانا اے، ایشی ءَ گتگ 46,000 ویوز۔ مہروان چاروکاں، ایشی شاعر انت سراج حنیف اور تنویر نذر ءَ عادل شوہاز گوما اے گانا ءَ ڈوئیٹ گوشتہ اور ہمے نوکتریں البم ءِ گانا اے۔ مہروان چاروکاں، اے گانا ءِ بول چو اے وڑا ایں کہ بیا بیا اور عشق ءِ سفر البم ءِ اے گانا اے، اے گانا ءَ گتگ 46,000 ویوز، بزاں کہ 46,000 مردماں اے گانا گوش داشتہ اور گوشدارگ ردا استاد عادل شوہاز ءِ یوٹیوب چینل سرا دومی نمبر سرا اے گانا ءَ جاگہ کتگ۔ گلیں چاروکاں، نوں بیا رویں یکمی نمبر گانا ءِ سرا کہ آ کجام گانا ایں، کجام شاعر ئیگ ایں، آئی ءَ چک مردماں گوش داشتگ۔ مہروان چاروکاں، یکمی نمبر سرا نعیم دوشنبے ءِ گانا ایں، اے گانا ءِ بول چو اے وڑا ایں کہ دل نہ سگی دلبرا منی زار کو۔ مہروان چاروکاں، ایشی طرز داتگ اصغر مراد ءَ، شاعر ایں نعیم دوشنبے۔ اے گانا گوشدارگ ءِ لحاظ ءَ یکمی نمبر سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، اے گانا 70,000 مردماں گوش داشتگ۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ اگہ شمارا دوست بی، یک لائکی کنگا بے حال مہ بیں۔ شمارا عادل شوہاز ءِ کجام البم، کجام گانا دوست بی، الم کمنٹ باکس توکا کمنٹ بکنیں۔ اگہ شمارا مئے ویڈیو دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں، مئے چینل ءَ سبسکرائب کنگا بے حال مہ بیں۔ مارا ہمے دابا سپورٹ کنیں، ما ہمے دابا شما واسطہ ویڈیو بنائینیں۔ ہر کجا ایں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔